نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، سارے بولو حسینیت، یزیدیت، یزیدیت، یزید لعنت، محمد و آل محمد دے تمام دشمن تے لعنت، محمد و آل محمد دی عظمت تے باواز بلند صلوات. اجازت جی دعا ہے مالک کائنات تو ڈٹورایا میرے بہت ہی پیارے بھائی بھائی ہمارے پاس اور برادر انہاں دی پرخلوص سفیدا وچھائی میں حقیر گناہگار سمیت علماء و ذاکرین دی پڑھائی سہی اپنی بارگاہ چ قبول فرماویں. سدا وسط رانو ویڑے جتھے بہن تے برا دا ذکر ہوندا ہے، سدا وسطیاں رانو بستیاں جتھے سرکار وفا دا علم لہراندا ہے، ابوے وسن جڑے پاک سیدہ دے بوئے دا حیا کرن دین، وہ حد کدی کسی کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتمی شبیر واسطے بلند ہوندا ہے. فطرتے بندہ تھک پاؤندا ہے پر اتنا بھی نہ تھکے جو آمین بھی نہ آکھ سکے. دعا دی قبولیت معیار ذکر نہیں ہوندا، دعا دی قبولیت معیار اے مجلس حسین علیہ السلام. ہر ممبر تے ہر مجلس وچ گزارش کردا رہنا پڑھن والا عالم ہوئے ذکر ہوئے ڈٹھایا ہوئے نہ ڈٹھایا ہوئے سنیا ہوئے نہ سنیا ہوئے دعا منگے تے آمین آکی کرو. وجہ دعا منگن والا چہرہ تبدیل ہو سکدا ہے، قبول کرن والا چہرہ تبدیل نہیں ہو سکدا. اچھا جی میں بسم اللہ کراں. دعا ذکر منگے عالم منگے پڑھن والا کوئی ہوئے دور دا ہوئے نزدیک دا ہوئے دعا منگے تے آمین آکی کرو. اس دی وجہ دعا منگن والا چہرہ تبدیل ہو سکدا ہے، قبول کرن والا چہرہ تبدیل. جڑے بیمار ان مالک سے کلی عطا فرمائے، جڑے بے اولاد ان مالک کلا دن ارینا عطا فرمائے، جڑے تنگ دست ان مالک وسیع رزق عطا فرمائے. اس نگری دے جتنی عزادار شیع سنی مدت فی القربا دا حق ادا کرن والے دنیا تو چلے گئے، مالک درجات بلند فرمائے. خصوصاً حاضرین اور بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرمائے. کیونکہ میں ڈٹھا نہیں بھائی جان دے والد محترم انہاں دے بارے سنے جو مالکاں دے بڑے موہراں لئی آزادار مالک. ایسے لوگوں واسطے میں گناہ گار کے دعا کر سکدا، لیکن ذکر دی نسبت نال پاک ممبر دی نسبت نال دعا میرا حق ہے. مالک انہاں دے مزید درجات بلند فرمائے. سادات جتھے جتھے موجود ہے مالک عزت پر دے سلامت رکھے. سنومتیاں نو سن نوکراں نو نسل رسول دا حیا کرن دی مالک توفیق عطا فرمائے. لکھاں کروڑاں دی دعا حجت خدا بقیت اللہ منتقم امام دا مالک جل ظہور فرمائے. دعاواں دی قبولیت واسطے ذکر پاک دی قبولیت واسطے سارے رل کے باواز بلند صلوات. اگر کوئی اس پاسو صحت مند ہے تو ادھے آونے، چلو بیمار یا لاغر معذور یا ضعیف انہاں نوں اجازت ہے. اگر کوئی چلو نہیں ہمت کوئی بات نہیں، اجازت ہے میں تھوڑا جا سبق سنا لواں. جی میں بسم اللہ کراں. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، بسم اللہ کراں. چلو موسم بھی خراب ہے تو میں عبد بھائی بالکل ایک وعدہ کرنا ہے تو تسا میرے نال کرنا ہے. تسا اپنے آپ نوں نہیں تھوڑا سمجھنا، میں تو نہیں تھوڑا سمجھنا. عمر جی شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، نام علی سن کے تھوڑے چہرے کھل گئے. میں بات آتا شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے. کیا بات ہے، بسم اللہ کراں، بسم اللہ کراں. یا علی تہاڈی نسلاں دی خیر ہوئے، بسم اللہ جوانی نصیب ہونے. شفاعت بسم اللہ کراں. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، محمد کے مدینے پر نہیں میرے نال سفر کرنا پوسی. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے. سلیمہ کی حکومت کو زوال آ نہیں سکتا کیوں، انگوٹھی کے نگینے پر علی کا نام لکھا.
شاباش سبحان اللہ سبحان اللہ بسم اللہ تہاڈیاں زندگیاں بسم اللہ کرا سلیمان کی حکومت کو زوال آ نہیں سکتا. مولا عزت پر دے سلامت رکھے. سلیمان کی حکومت کو زوال آ نہیں سکتا انگوٹھی کے نگینے پر. مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے. دو چار بندیاں دی چپ ویکھی دل نے میرے نالو سفر کرن. میں ڈھیر سارا سفر کر کے آیا تو کوئی ذاکری منواون نہیں آیا. تھوڑے چیرے دی زیارت بھائی جان دے حکم دی تعمیل تے رسول دے پتر دے ذکر چ اپنی حاضری لگا. مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے. اجل کا روک دوں رستہ علی کا نام کافی ہے. علی علی کرن دے فائدے پہ دسدا. مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے. اجل کا روک دوں رستہ علی کا نام کافی ہے. لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے کہا سو جا علی کا نام کافی ہے. کیا بات ہے. اچھا جی میں لکھ واری عابد بھائی بسم اللہ کرم. میں بسم اللہ کرم. مجھے مشکل سے کیا خطرہ نسل دی خیر ہوئے. مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے. اجل کا روک دوں رستہ علی کا نام کافی ہے. لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے کہا سو جا تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے. بھائی امر جی موبائل نو تھوڑا چھڑنا پوسے تھوڑا جا. تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے. میرے خیال تیسرا چوتھا سال ہے بھائی جان دے حکم دی تعمیل کریں دیا. کوئی مذاکر بن کے نہیں تے نہ ہی بانی بن کے بندے تے نہ بانی دی حیثیت. میں بھی نہیں ادا بانی سید سردار وقت دے امام بانی ہے. چلو یہ ساڈی خوش نصیبی ہے جو جھاڑو بردار ہاں یہ سب ساڈے گھر وچ ہی خوش نصیبی ہے. لیکن بھائی دی حیثیت نال زندگی چ نہیں آخیا میل سی لو جو ہاتھ چ آ کے نارا وہ مار سی جا حلالی ہویا. تھوڑا جا بیدار ہو سو. وہ بول سی وہ جا حلالی ہویا روسی وہ جہد تے موروسی نہیں تھے آدھا ہی ہوئے جا رسول دیا پتر چنگا لگتا ہوئے. باقی داد دینا نارا مارنا یہ اپنے عشق دا پرچار ہے اپنی محبت دا اظہار ہے. جتنا کسی نو عشق ہوئے اتنا اظہار کر دے. تے میں دست بستا انہاں بندیاں کے بھی گزارش کردا جڑے بندے پاک ممبر تے آ دین. میں سطر پڑھنی ہے میں چہرہ ویکھنا ہے میں ربائی پڑھنی ہے میں ویکھنا ہے ہتھ ویکھنا ہے حلالی کیڑا ہے حرامی کیڑا ہے. دست بستا گزارش ہوں چپ نہ کر ونجے انہاں بندیاں کے گزارش ہے یاد رکھو ذاکر نو داد دینا حلالی حرامی دی پہچان نہیں علی دی محبت حلالی حرامی دی پہچان. بسم اللہ حق ادا ہو گیا. بسم اللہ کرنا. چلو ایک پیغام آج دی مجلس میں کنوے کر چھوڑا چونکہ درس ہے مجلس حسین. تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے. گل اس بندے نال جڑا بندہ دے مجلس وچ گیا میرا نکاح تروٹ بہن دے. ساڈے پاس تو کئی ہیں جڑے آدھے نے بھائی ہاں بھائی میرا نکاح ترٹ پہ پہلی گل تو جی میری گل دی سمجھ آتی پی ہے ترٹتا وہ یہ جڑا ہوے نہیں تاری توجہ نہیں میرے خیال ہے. بسم اللہ چاچی ترٹتا وہ یہ جڑا ہوے جڑا ہے ہی نہیں. آج دی مجلس دا اہم پیغام اپنی طرفوں ترٹتا وہ جڑا ہوئے جڑے آدھے نے میں مجلس وچ نہیں جانا انہاں کولوں پوچھی مجلس کس دی بھائی کوئی میاں امر ہوں دی ہے مقبول ہوں دی مجلس مجلس امام. اچھا چلو مجلس وچ نہیں جانا مجلس تو امام حسین دی مرنے ہی جھوک فنا دیا کتھے جانا چاہنا ہے. چاچا جی تہاڈی زندگی ہو جنت ہے جنت کس دی ہے
ಅವರನ್ನ ವೇಖಣ ಕಿಡ ಬಂದ ತವಜ್ಜಸ್ ಬೇಠ ಕಿಡ ಬಂದ ಥಕ್ಕ ಬೇಠ ಜನ್ನತ್ ಕೇಸ್ದಿ ಹಸನೇನ್ ಶರೀಫ್ ಅಂದಿ ಮಜಲಸ್ ಕೇಸ್ದಿ ಹುಸೇನ್ ಅಲೈಹಿಸ್ಸಲಾಮ್ ಜಿ ಸಾಡೇ ತೇ ಫਤ ਬੇਟਾਂਡਾ ਘਰ ਬਹਿ ਕੇ ਅਸੀਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰ ਆਪਣੇ ਜ਼ਮੀਰ ਤੇ ਸਵਾਲ ਕਰ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਤੈਨੂੰ ਆਪਣੀ ਮਜਲਸ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਉਣ ਦਿੰਦਾ ਕੱਲ ਜੰਨਤ ਵਿੱਚ ਕਿਵੇਂ ਜਾਣਦੇ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਮੇਰਾ ਪੈਗਾਮ ਪਹੁੰਚ ਗਿਆ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਤੁਸੀਂ ਵਸੂਲ ਕੀਤਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਕਰਾ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਤੈਨੂੰ ਆਪਣੀ ਮਜਲਸ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਉਣ ਦਿੰਦਾ ਚੁੱਕੇ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਨਾਤ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਅਲੇ ਸੁਨਤ ਭਾਈ ਆਤੇ ਹੈ ਵਹੀ ਜਿਨਕੋ ਸਰਕਾਰ ਬੁਲਾਤੇ ਹੈ ਹੁਸੈਨ ਮਿੰਨੀ ਦਾ ਮਿਸਦਾ ਕੇ ਪਾਕ ਸਿਗਦਾ ਦਾ ਪਾਕ ਬਚੜਾ ਜੇ ਮਿਲਾਦ ਮੁਸਤਫਾ ਚ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਬਿਨਾਂ ਬੰਦਾ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ ਤੇ ਮਜਲਸ ਚ ਵੀ ਹੁਸੈਨ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਬਿਨਾਂ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਪੈਦਾ ਤੂੰ ਐ ਲਈ ਨਹੀਂ ਤੁਝੇ ਸੌਗਾਤ ਕਿਆ ਮਿਲੇ ਪੱਥਰ ਹੈ ਯੇ ਦਿਲ ਜ਼ੌਕੇ ਕਰਮਾਤ ਕਿਆ ਮਿਲੇ ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ਮਾਂਗ ਮੁਖਤਾਰ ਕੁਲ ਹੈ ਜੋ ਮੰਗਤੋਂ ਸੇ ਮੰਗਤਾ ਹੈ ਤੁਝੇ ਖੈਰਾਤ ਕਿਆ ਮਿਲੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮਿਹਰਬਾਨੀ ਭਈਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਚੈਨੇ ਹੈ ਖਤਮ ਕੁਰਾਨ ਥੀ ਵੈਂਦੇ ਮੈਂ ਆਖਿਆ ਦੋ ਚਾਰ ਅੱਛਾ ਚਰਨ ਜਗਾਵਿਆ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਬੇਦਾਰ ਕਰਿਆ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸਾਈਂ ਸਹੀ ਦਿਨ ਵੱਧ ਸੁੱਤੇ ਰਹਿਣ ਜੀ ਸਰਦਾਰ ਇਹਨਾਂ ਜੀ ਸਾਡਾ ਕੀ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਚੈਨੇ ਹੈ ਖਤਮ ਕੁਰਾਨ ਥੀ ਵੈਂਦੇ ਵਤਾ ਦਾ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਚੈਨੇ ਹੈ ਖਤਮ ਕੁਰਾਨ ਥੀ ਵੈਂਦਾ ਹੈ ਬਲਾਈ ਸਰ ਤੋਂ ਟਲ ਵੈਂਦੀਆਂ ਦਫਾ ਸ਼ੈਤਾਨ ਥੀ ਵੈਂਦਾ ਹੈ ਆਹਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਯਾ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਚੈਨੇ ਹੈ ਖਤਮ ਕੁਰਾਨ ਥੀ ਵੈਂਦਾ ਹੈ ਬਲਾਈ ਸਰ ਤੋਂ ਟਲ ਵੈਂਦੀਆਂ ਦਫਾ ਸ਼ੈਤਾਨ ਥੀ ਵੈਂਦਾ ਹੈ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਨਾਂ ਸਫਦਾਰ ਇਹੋ ਜਿਹਾ ਇਸਮ ਆਜ਼ਮ ਹੈ ਗਦਾਗਰ ਵੀ ਜੇ ਚਾਹੇ ਤਾਂ ਉਹ ਵੀ ਸੁਲਤਾਨ ਥੀ ਵੈਂਦਾ ਹੈ ਯਾ ਅਲੀ ਅਲੀ ਸੋਹਣੀ ਸਲਵਾਤ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਜ਼ਾਤ ਪਾਕ ਨਹੀਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਤੇ ਬਾਜਮਾਤ ਸਲਵਾਤ ਪੜੋ ਆਲ ਮੁਹੰਮਦ ਅਊਜ਼ ਬਿਲਲਾਹਿ ਮਿਨਸ਼ ਸ਼ੈਤਾਨ ਰਜੀਮ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਅਲਾ ਅਸ਼ਰਫਿਲ ਕੁਝ ਬੰਦੇ ਨਹੀਂ ਸ਼ਾਮਿਲ ਹੋਏ ਸਾਰੇ ਸਲਵਾਰ ਪੜੋ ਆਲ ਮੁਹੰਮਦ ਰਾਤ ਅਸਲਾ ਤਵਲ ਸਲਾਮ ਅਲਾ ਮਨ ਕਾਨ ਨਬੀਆਂ ਮਾਇਵਤੀਨ ਸਲਵਾ ਲਫਜ਼ੇ ਮੁਹੰਮਦ ਇੱਕ ਦਫਾ ਖੂਨ ਨਾਲ 70 ਗੁਣਾ ਛੱਡਦਾ ਹੈ 70 ਨੇਕੀ ਦਰਜ ਆਉਂਦੀ ਹੈ ਔਰ ਯਾਦ ਰੱਖੋ ਤੁਹਾਡੀ ਜਿਤਨੀ ਇਬਾਦਤਾਂ ਵਿੱਚ ਦੀ ਇਬਾਦਤ ਹੈ ਸਲਵਾਤ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਲਾ ਸ਼ਰੀਕ ਵੀ ਸ਼ਰੀਕ ਹੈ ਸਾਰੇ ਸਲਵਾਰ ਪੜੋ ਆਲਮ ਵਖਤਮ ਨਬੀ
ارسلنا کیلا الا رحمت للعالمین صلوا مہربانی بھائی سادات کرے سادات شیعہ سنیں تشریف فرماؤ ایسا طیب طاہر گھرانہ جنہاں تے درود پڑھیے تے اللہ نماز قبول کریندا ہے نہ پڑھیے تے اللہ نماز بھی قبول نہیں کریندا اپنی نماز دی قبولیت واسطے صلوات پڑھو آباد رہو سلامت رہو مولا دونوں کسے کمی نہ جی پوری سنے سا تعمیل ہو سکنا ملک سا مولا تو نہیں زندگی دراز فرمائے طبیعت ہے جناب نو دو ترے قصیدے سنائے وقت بھائی جان دے حکم دی تعمیل مکمل مجلس بسم اللہ کر وہندے تو نو پہ لگدا پیا نا بسم اللہ کر طبیعت ہے جناب نو ایک کلام اہل سنت بھائی نے پڑھیا ہاتھ کھول دیو نعرہ بھاوے نہ مارے ہاتھ کھول ہاں ٹھیک اہل سنت دی محفل ہے ملک سے اہل سنت دی محفل وچ بھائی آوت جی اہل سنت نات خان نے کلام پڑھیا کلام بھائی جان پڑھیا پاک بی بی معظمہ عالیہ عابدہ زاہدہ امی ابیہا اللہم صلی اللہ علیہ وسلم محمد وجل فرجان پاک بی بی معظمہ عالیہ عابدہ زاہدہ زکیہ صدیقت الکبرہ پاک معظمہ سین دی شان بیان کی تھی منقبت پڑی دل نو چنگی لگی ہر ممبر سے پڑی اور نالی انہاں دا نام لے کے پڑی میں شکریہ ادا کیتا اہل سنت بھائیاں دا اور نالی ایک میں التجا کی تھی ہر ممبر تے اج ملسی اچھی میں کیتی جاواں چھوڑو شیعہ سنی مکسر گالی یعنی گلاں یہ میری ریکویسٹ ہے اپیل ہے دست بستہ گزارش ہے چھوڑو شیعہ سنی مکسر گالی یعنی گلاں ہر اس بندے دا حیا کرو جڑا رسول دی تھی دا حیا کرے اللہ بسم اللہ کرا توڑی معرفت و صدق یا بسم اللہ کرا بسم اللہ اللہم صلی اللہ علیہ وسلم واجل فرجال بسم اللہ چلو ایڈے سونے محولے چھ میں تھوڑا جوانہ تھے میں شکوا ہے تسی جوانوں کے چپو تھے بزرگ ایڈا سونا پہ سونے دیں ایک سطر پڑھ کے تھے میں اس اہل سنت بھائی جیڑا کلام پڑھے وہ پڑھن لگا تھے میں اے بھی نہیں آکھنا جو میں تھوڑا معیار چیک کرنا ہے میرے کل پیمانہ نہیں میری کل اتھارٹی نہیں جو انہ دا میں معیار چیک کرا جنہ دے پہلے دا نام علی ہوئے آخری دا نام محمد مہدی ہوئے جڑے آل محمد نوکر ہونا لیکن میں ایک ضرور ویکھنا ہے جو میں سطر پڑھ کے ویکھنا ہے جو ایڈے سونے محولے چھ دو چار بندے جڑے ستے پہن بھئی وہ میں قصیدہ پڑھا کلام پڑھا جاگ بیسن یا ستے راسن صدائے حق کے لیے رضائے مصطفیٰ کے لیے صدائے حق کے لیے رضائے مصطفیٰ کے لیے ملک صاحب خصوصی توجہ بسم اللہ صحیح صدائے حق کے لیے رضائے مصطفیٰ کے لیے ایتو بالکل خاموش مجمع لیکن میں آدھا مطلب سی توجہ نال پہ سنو دے توڑی مہربانی صدائے حق کے لیے رضائے مصطفیٰ کے لیے توڑی توجہ ہوئی تو میں اس طرح مکمل کر سا صدائے حق کے لیے رضائے مصطفیٰ کے لیے بطول سانس بھی لیتی ہے تو خدا کے لیے
سبحان اللہ سبحان اللہ بہت بسم اللہ بسم اللہ اللہ صلی اللہ محمد والا راضی بیٹھو جی بڑا کلام جی ایک باری سارے اکھاں بند کر کے بی بی دی عظمت تے صلوات پڑھو تے میں کلام اللہم صلی اللہ محمد والا وجل فضل او سیدہ تیرے پتران دے سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران دے کوئی مننے یا نہ مننے احسان بی بی دے پتران دے ہیں سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران دے جڑے چوپو لفظ بتیرے دیتے پتہ ہے نا تو ڈھیر سارے بہت زیادہ چوکھے سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے اسلام تے جو کیتے اہدان بتیرے بسم اللہ سے توجہ ہٹ گئی صحیح زیادہ اسلام تے جو کیتے اوہ دان بتیرے نے سیدہ تیرے پتران دے جنا چہرے آنتے میں نندر نظر آئیے انہاں واسطے پہلا شیر احسان بتیرے نے دان اہل سنت نے محل سی علیوں اپنی حد وچ رہ کے نا بہت جی بے حد تعریف کیتی حد بھی ویکھنی قبلہ تعریف بھی سننی بھیا بجو دسدا نہیں دنیا تے حسن نجیا میں دسدا نہیں دنیا تے ستے بندے نال میری گل نہیں دسدا نہیں دنیا تے حسن نجیا میں اون صاحب کردار تے انسان بتیرے سبحان مہربانی بھائی جان سبحان اللہ ان صاحب کردار تے انسان بتیرے نے سیدہ تیرے پتران دے اگے میں ریکویسٹ کیتی ہن میرے لو چھٹی جا سکدے بندہ جے سونا جا سکدے صدقے جاواں حیدری بسم اللہ سیان اجازت سائیں مالا پاک مدد بسم اللہ کراں احسان بتیرے نے دان شرائی صاحب جی ردیف کافیہ تھوڑے سامنے احسان بتیرے نے دان انسان اگے میں ریکویسٹ کردا رہا چلو آمد و رفت ہے اداداراں دی لیکن جس بندے نے چپ تے نہ دینا پیر وقار شرائی صاحب وہ زمین نال ویلڈ ہو منجے میں اپنے تے ناز نہیں اس ذکر تے ناز اگر ہاتھ بلند نہ ہون تے وقت میں شہیداں دی گداگری کیوں پہ کریں احسان بتیرے نے دان چیلنج میرا اس بندے نوں جن چپ تے ناز ہے دان بتیرے نے انسان بتیرے نے گل اہل سنت پہ کر دے آیا اے خدا والا
सैयदा दे घराने विच कुरान बतेरे मर्जी वाला बंदा जेड़ा हाथ ही नहीं हिला सकया या सुभान अल्लाह बिस्मिल्लाह मलक अली अली हुण बोलियो अली अली बिस्मिल्लाह करा अच्छा जी लख वारी अख मैं लखन मलक जी मैं नौकर बिस्मिल्लाह करा हुण बोलियो ए तुहाडा मयार मैं लख वारी अख आया खुदा सैयदा दे घराने विच कुरान बतेरे तुहाडियां जिंदगी होवण तुहाडियां नस्लां दी खैर होवे तुहाडे मयार दे क्या कहने अलहमदुलिल्लाह अलहमदुलिल्लाह मेरा ऐ दिल है जो बेदार होवण तवत लुत्फे सुते पयान थोड़े पहले ना हुण जाग गए एहसान बतेरे ने दान थोड़ा सफर करे हैं इंसान कुरान श्राई साहब बहुत बड़े मदाखान हो बहुत बड़े इंसान हो बहुत बड़े घर दे चश्मो शराब हो तुहाडी मौजूदगी मैं मेरा ख्याल सी मलिक आबद जी जो इस शेर तो वड्डा शेर शायर नहीं लिख सकता शेर ही एडा वड्डा कुरान बतेरे ने लेकिन अल्लाह ने उसनू अता की थी इस तो अगला शेर वजनी बाजी हद है ना कुरान बतेरे ने बई हुण मेरा तुसी इम्तिहान लेना है बई एडे वड्डे शेर तो बाद उस शायर नू अल्लाह कलाम किड्डा सोहणा अता कीता है ते नजफ अब्बास ने शेर पढ़िया किवें एहसान बतेरे ने एक बारी मेरे नाल तू बोलना है अल्लाह तेरी जिंदगी करे मेरा छोटा भाई है तां लफ्ज तू आख्या वरना तुसी सारे दान बतेरे ने अच्छा जा करो नहीं नहीं मैं छोटे दी गल उहनां दी मैं तो जुत्तियां दी खाक करी बाबू जी एक लफ्ज है घुलना पंजाबी जुबान का लफ्ज है घुलना बई वेखना मेरे पास इस तो मुराद है जख्म घुल गई जख्म ठीक हो गई सेहत मिल गई या शिफा मिल गई शिफा मिलना लफ्ज घुलना शिफा मिलना शेर वेखना जी ताबश दिया मर्ज़ानू शिफा ਸ਼ਦੀਆ ਮਰਜ਼ਾਨੂ ਦਿਓ ਆਪ ਸ਼ਫਾ ਬੀਬੀ ਘੁਲਣਾ ਏ ਤੇਰੇ ਦਰ ਤੋਂ ਲੁਕਮਾਨ ਬਤੇਰੇ ਇਹਨਾਂ ਦਾ ਯਕੀਨ ਹੈ ਕਿ ਕੁੱਲਾ ਨਾ ਮੁਹੰਮਦ ਹੈ ਨਾ ਆਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਹੋਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਸਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਕਰਾਂ ਮਲਿਕ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਅੱਛਾ ਜੀ ਇਸ ਵਾਰਡ ਵਾਲਿਆਂ ਦਿਲ ਹੈ ਮੈਂ ਵੱਧ ਪੜਾਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਤਾਂ ਬਸ਼ਦੀਆਂ ਮਰਜ਼ਾਂ ਨੂੰ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਇਹ ਜ਼ਿਕਰ ਦੀ ਕਿਆ ਬਾਤ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਕਰਨ ਆਬਾਦ ਰਹੋ ਸਲਾਮਤ ਰਹੋ ਤੁਹਾਡੀ ਮਾਰਫਤ ਉਸਤ ਕੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਮੌਲਾ ਸੇ ਤੁਸ ਤੰਦੂਸਤੀ ਅਤਾ ਫਰਮਾਏ ਕਸੀਦਾ ਇੱਕ ਹੋਰ ਪੜ੍ਹਾਂ ਜੀ ਮੈਂ ਦੋ ਚਾਰ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਡਿੱਠਾ ਜੋ ਦਾਦ ਨਹੀਂ ਪੈ ਦਿੰਦੇ ਮੈਂ ਮਹਿਸੂਸ ਕੀਤਾ ਜੋ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਇਕੱਲਾ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ ਅਤੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬਈ ਸੋਝੀ ਨਹੀਂ ਉੱਠਦੇ ਪਏ ਇਸ ਵਾਰਡ 'ਚੋਂ ਦਾਦ ਘੱਟ ਹੈ ਹੁਣ ਇਹ ਸੋਝੀ ਜਾਣਨ ਅਤੇ ਤੁਸੀਂ ਜਾਣੋ ਮੈਂ ਤਾਂ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦੀ ਦਾਦ ਲੈ ਲਈ ਵੇਖਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨਿੰਦ ਆਈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਇਹ ਕਸੀਦੇ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਵੇਖਿਆ ਵਾਤਾ ਦਾ ਵੇਖਿਆ ਬਖਤ ਜਗੈਂਦਾ ਸ਼ਰਫ ਅਲੀ ਨਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨਵੇ
پچھلے میک دی تھوڑی آواز نہیں رہتی نہیں اتھو داد نکلے نعرہ تکبیر نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری مہربان میں سیا لیا میں سانی پڑھن لگا سانی نہیں اپنا کیدا سناون لگا ساڈا شیعہ دا کیدا کی ہے ہاتھ ہلا میں چاہ ایک بار ہاتھ ہلا صدقے جاواں تراوی پڑھو تو صدقے جاواں باد خدا دے باد خدا دے مدد کریندا صرف علی نو پوچھ سکدے ہو کتے کتے ویکھے چاچا جی کتے کتے ویکھی جڑا مشکل لے ساتھ چھڑ جاویں سنگ چھڑ جاویں کیا دے چنگا بندا جڑے نو بولے تو کاغذوں سے بہت چنگا اس جڑا اوکھے ویلے چھڑ جاوے چنگا نہیں ہوندا کتھے کتھے علی نو ویکھے احد بدر دے اے جنگل بیلے جتھے سارے چھڑ گئے تے پاک رسول کلے رہ گئے صدقے جاواں تواڈے نال سیاں کوئی نہیں احد بدر دے اے جنگل بیلے احد بدر دے مشکل ویلے پاک نبی دا ساتھ نبھیندا پاک نبی دا ساتھ نبھیندا صرف علی نو نسلہ دی خیر ہوئے نسلہ دی خیر حیدر اچھا بولو حیدری پاک نبی دا بسم اللہ صحیح اللہ اکبر بسم اللہ نعرہ رسالت نعرہ حیدری علی ہے بندہ خدا دے گھر دا جی علی ہے بندہ خدا دے گھر دا اے تو نظارے علی تو گندے علی ہے بندہ خدا دے گھر دا اے تو نظارے علی تو گندے زندگی دراز پاک نبی دا ساتھ نبھیندا صرف علی نو علاقہ تہاڈا تے بندے وچ دو چار میں سیانے ڈٹھے چوکھے سیانے بھائی سہ بھی لین دین تے منداد بھی دے لین صدقے جاواں پاک نبی دا ساتھ نبھیندا صرف علی نو اگلا شعر نہیں میں حدیث رسول دا ترجمہ کرن لگا میں چلیں داد اس دینی ہے جن حدیث رسول یاد ہوئی چپ نہ کرے حدیث او پڑھن لگا جڑی تہاڈے بچے نوں وی یاد ہے اوہ دی گل کیتی بدر دی گل کیتی اگلی گل پہ کرے نا افضل تھی گئی ضرب علی دی سبحان اللہ سبحان اللہ صدقے جاواں حیدری نسلہ دی خیر ہوئے افضل تھی گئے ضرب علی دی افضل تھی گئے چلیندا صرف علی نوے
شاباش شاباش بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا جی تھوڑے سنن دے کیا کہنے ایک لفظ اگلے شیر چ گیا تر تر دیکھنا تھی بھی آدھے ہو نا تر تر دیکھنا ساڈے پاسے تے آدھے جا کے ویکنا سرے کی چاہ دن تر تر دیکھنا بار بار دیکھنا لگاتار یا آخری باری گل کی جا جی میں پورے مجمے چو دو ترائے بندے میرے لونی مندے پہ انہ دن تر تر دیکھنا چلو اور سلیس بابا جی کر جانا بندے دے سامنے کم نہیں دو بندے بندہ بول نہ سکے چھڑا وے در وے انہ دن تر تر پورا قصیدہ ایک پاسے لفظ تر تر دا لطف ایک پاسے اٹھارہ ضلع حج غدیر دا مقام دوویں بھرا ممبر تے مجمع دی کیڑی حالت آئی تر تر اکھیاں ڈہ دے رہ گئے ہن بولیو ہن بولیو صدقے جاواں صدقے جاواں انہاں ہتھاں دی اللہ اکبر علی انور صدقے جاوا تر تر اکھیاں ڈے دے رہ گئے حکم جلی دا آخر سہ گئے پاک نبی تو پگ بھدویندا پاک نبی پگ بھدویندا علی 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 بسم اللہ کرا بسم اللہ کرا صدقے جاؤ راضی بیٹھے ہو کوئی تھکاوٹ لتھی جی ایک شیر باجی اگر اجازت ہوئے تو استاد زاکرین ہاں جی بزرگ والا پڑھنے لگا استاد زاکرین سلطان زاکرین مرحوم آمد بخش بھٹی صاحب دی طرز آمین سم آمین طرز بھٹی صاحب دی قصیدہ نواں انجا کان طرز بھٹی صاحب دی تے قصیدہ جڑی المانے دے نوکر بیٹھے ہو باب الحوائج کمری بنی ہاشم شہنشاہ وفا علمدار کربلا مولا عباس سخی دا قصیدہ سناوا جی چلو جیڈا سونا معیار ہے اس معیار دی ایک سطر پڑھ دیوا جو اپنی پیاس کو لہروں میں پال سکتا ہے جو اپنی پیاس کو لہروں میں پال سکتا ہے سراب دشت سمندر میں ڈھال سکتا ہے کہا حسین نے میں کل علم اسے دوں گا بغیر ہاتھ جو پرچم سنبھال سکتا بسم اللہ کر بسم اللہ کر بسم اللہ کر یا تب یہ تین جی بزرگوں کے انداز ہے جک ستر پڑھو بسم اللہ تھوڑی معرفت اچھی سلوات ہوئے تھے ستر سے علی شلا
بچڑے جیوا جڑے ضد کر بیٹھے انہاں واسطے صدقے جاوا صدقے جاوا بسم اللہ کرا انج نہیں اونچا بولو حیدری وفا غالی حیا غالی دسا وا کی میں کیا غازی ہے وفا غازی حیا غازی المال دے نوکر بیٹھے ہو لفظ سادن گل وڈی ملکا وڈی بپا غازی ہے حیا غازی ہے دسا وا کی میں کیا غازی ہے نبی سونے دی دعا ہے لارا مگر لارا سبحان اللہ سبحان اللہ صدقے جاوا بسم اللہ کر بسم اللہ کرا یا تسیں جیو نبی سونے دی دعا ہے زہرا مگر زہرا دی بو جی ایک لفظ بولے میں دے بھائی ایڈے لچ پا لین جو سکے نانے دی ادھار نہیں رکھ دے ادھے چ کوئی شک نہیں میں آدھا رہا ایڈے لج پا لین جنا عباس جائیں بھرا دا بھی ادھار نہیں رکھا تھوڑی معرفت تو صدقے جاوا دلیل دینا ماتمی بیٹھو زادار بیٹھو جدہی جلوس برآمد ہوے شبیہ ذل جنا پیچھے اگے علم عباس دا کریمی دی حد نہیں بارگاہ چ بندہ بعد چ داخل ہوندا پہلا سلام علم پاک دا جڑے ظاہر بیٹھو ہوں اس تو وڈی میرے کو دلیل کوئی نہیں میری گل دی تائید کر سن جڑے نہیں گئے رسول دا پتر تنو لے ونجے اکھی نال ویکھو بین الحرمین کربلا مولا جے شہنشاہ وفا نے وفا دی حد کیتی تے رسول دے پتر کریمی دی حد کیتی اس تو وڈی میرے کو دلیل کوئی نہیں سنی کربلا مولا بین الحرمین روزہ امام حسین دا اتے علم عباس دا کچھ بندے پیچھے رہ گئے حسین دے روزے دے اتے علم عباس دا اس دی کی وجہ میں اپنی ذاکری قسم دینا ایڈا وڈا تخیل نہ پڑیا کی وجہ ہے وفا غازی ہے حیا غازی ہے دعا غازی ہے حسین سخی دے حرم پاک دے اتے علم عباس دا کیوں ہے اس دی وجہ پیڑس دا حسین دے روزے علم غازی دا حسین دے حسین تغازی جدا نہیں آجیوی بھرا دے سار تے کھڑا غازی ہے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا لکھوریا کا حسین تغازی جدا نہیں آجیوی بھرا دے میں صدقے جا جدا نہیں آ
پڑھیا میں فضائل تھوڑی اکھی بس پہ یہ ہائے کرنا یہ اکھی دسنا اس گل کی دلیل تمہیں پتا ہے نا جتنی دیر کھڑوتا رہا ہے مظلوم دیا بہنوں کے سارا چادر رہی میں بسملہ کرا مان عباس میں بسملہ صدقے جا میں صدقے جاوا میں صدقے جاوا جتنی دیر کھڑوتا رہا ہے مظلوم دی دھین جھڑکاں کہیں نہیں دتیاں ہر کوئی پڑھتا ہے جو بڑے مان میں ایک سطر پڑھنی ہے جو دشمن نو ڈر کتنا ہے عباس دکھاں دی کہانی سنو کیا کہ دکھاں دی کہانی سنو دکھاں دی کہانی سنو دوہن بہن تے بھرا چھوڑ کے مدینہ آئے کربلا چل وستا رہے ہاں جناب تے سر جھکا کر چھوڑ میں بسم اللہ کراں چل وستا رہے ہر کوئی پڑھتا ہے جو مان میں دس دشمن نو ڈر کتنا ہی عباس دا چل دیا پردے نسل دی خیر ہوے لکھ واری سید دے لالچ لار جاگیر خات لکھ لکھ کے منگ لکھ واری صدقے جاوا جی آئے نے نکلی پہنچن کی عباس دے ہاتھ جڑے ادب سن کے رو لکھ واری آکھاں لکھ واری آکھاں نوکر لکھ واری ملک جوانی ایک امل بنین دے بچڑے کی دے نو لکھ بدما دردان لے لوگ کر سکیا ایک بزرگ بند لکھ گئے او سطر پڑھدا مت شامل ہو ونج پڑھدا پیا جائے فوج دا کوس جرنیل ونجے تھی وندیا ختم لڑائیاں او لے بیٹھا ہے جندیا سی اتے ٹریا وطن تو زہرا الحمدللہ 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 صدقے جاواں مولا قبول کر موسیٰ ابن ابتدا دعا تو کرے نا
مجلس دی ابتدا پیا کرے نا دعا منگو شالا دنیا تے کوئی بہن نہ جمے جدا پھرا کوئی نہ ہوئے کچھ بندے امیر بن کے سن دے پے جس بہن دا ہک پھرا میں ادی زمانے تے تک نہیں پاندی تے جس بہن الحمدللہ الحمدللہ جیڑا حیران بیٹھے بہنا دی فطرت ویکھنی آئی تو بہنا نو خالی ٹورے حق نہ دیویں جھڑکا دے کے ٹورے بہنا دا ٹرنا ویکھی ٹرنیاں ضرور نے تین بدعا نہیں دینیاں تیرے بوئے ال منہ کر کے آدیاں میں ٹری وینیا سالا پترا نال وسدا رہاں تیرا اپنا ملا دے تیرا اپنا ملا دے ای وجا لی دی دھی پھراواں نو دعا دیندی اے مولا دے مدا خان ہی بیٹھن حسن نو وہدی آئی علی دی دھی دعا منگدی آئی سالا تیرے دسترخوان چل دے رہاں حسین نو وہدی آئی علی دی دھی آدی آئی سالا تیری نسل آباد ہوئے او جڑے غازی دے نہ کرو جڑا شام علی حسین غازی نو وہدی آئی دعا تبدیل کر لیندی آئی غازی دا چہرہ ویکھ آدی آئی اتنا میں جیواں جتنا تو جیویں او غازی تیرے بعد میں دنیا تے رہ گئے ہن ہائے کیتی ہے جی میں رومن دا حق ہدی آئی اتنا میں جیوا جتنا تو جیویں تیری ہنج دا میں جامن نہیں ہنج دی جامن شام علی سین پلنا تیری ہنج وقار شرازی جی جتنے سید بیٹھے ہو کون عباس تیرے چوتھے امام کو ایک بندے پوچھے مولا جرنیل تے پہلے بھی آن علمدار تے خاندان جو پہلے بھی شہید ہوئے جناب امیر حمزہ علمدار جناب جعفر تیار علمدار تہاڈا دادا علی علمدار شہید ہوئے انہاں نوں نہراں دے غازی دا نام ہے توڑی رت ود پاندی رٹے میرا امام تے روک فرمائے نے فرق ہے انہاں دے لہن دے بعد اسی وسدے رہے ہاں او غازی دے لہن دی دیر آئی میری ماں دی چادر لے او غازی دے لہن دی دیر آئی میری بہن دے دور لے سارے صاحبان تشریف رکھو ہن جناب دے سامنے شہنشاہ قصید و مصائب ذاکر اہل بیت سید وقار حیدر شیرازی آف یاڑی انہاں دے بعد شہنشاہ قصید و مصائب بزرگ ذاکر بابا سید منظور حسین شاہ آف کوٹ ادو انہاں دے بعد اکس محسن سید عقیل محسن نقوی آف ڈی جی خان باواز بلند سلوات ما
مومنین حضرات، کل بروز سوموار مجلس پاکوسی با مقام آر نمبر 1 سیفن روڈ میلسی نزد پیر مومن شاہ دربار جیندے پرنالے حضرات ذاکر آل محمد جناب سید وقار حیدر شیرازی آب بہاڑی، ذاکر آل محمد جناب سید کامران اسد چک اٹھتی اور جناب مولانا منظور حسین صادقی، ذاکر آل محمد جناب علی اوسجا کلو آہ بکھر و دیگر ذاکرین پرسن، کل ٹھیک 10 بجے مجلس پاک دا آغاز ہوئے سی، مومنین کو شرکت دی اپیل ہے، مل کے باواز بلند صلوات اے بھائی 17 شوال مجلس ہے، کروڑ پکا بستی پکا، مدرسہ رضا علیہ السلام، اے ملنگ دے پاسے مجلس ہے، سارے صاحبان تشریف گھن ویسو، ملک دے نامور علماء و ذاکرین خطاب فرمے سن، اے بھائی سارے مومنہ کو یا علی مدد، تورا گھر دا مرشدہ تے جتنی ایک میری طاقت ہے سارا تو لکی ہوئی کوئی نہیں، تے تکلیف ہے چامی کافی عرصے دیا میں مجلسہ تک نہیں سن سنگا، تے زہرا دا چانیز تاریف نے تورا مرشدہ تے مگتا حسین بادشاہ دا، یہ ہو سنگنے تا حسین بادشاہ دے نام دی نیاز زہرا دی جتی دا صدقہ، دعائے ظہور امام زمانہ علیہ السلام، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کلن ولیک الحجت ابن الحسن صلوات و علیہ وعلیٰ ابائیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و اعینہ حتیٰ تسکنہ و ارزقہ طوعاً و تمتعہ فیہا طویلا، یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد، دوہے ملکی کائنات اس پاک ذکر دے صدقہ جتنے سرکار دے ماتمی دور نزدیک تو میرے مولا دی پاک مجلس ہی چاہے مالک قدم قدم تے تو نیکیاں نصیب فرمائے، اس ذکر دے صدقہ مالک بھائی عامر دی اس محنت نو، انہاں دے بھائیاں دی اس محنت نو اپنی بارگاہ اس قبول فرما، انہاں دے خاندان دے جتنے مرومین دنیا تو چلے گئے بالخصوص انہاں دے والد محترم دے حاجی مقبول صاحب دے مالک مزید درجات بلند فرما، محمد والے محمد دی عظمت صدقہ اگر کوئی سرکار دا ماتمی کسی بھی وجہ تو پریشان ہے مالک پریشانی دور فرمائے، اگر کوئی بیمار نے بالخصوص بھائی کیسر عباس بھائی غلام محمد صاحب نو مالک سے تو سلامتی عطا فرما، میرے مالک محمد والے محمد دی عظمت صدقہ جتنی جھولیاں اولاد واسطے سکدیاں سب نو زندگی والے عزادار بیٹے عطا فرما، میرے مالک محمد والے محمد دی عظمت صدقہ ڈھیر سارے عزاداراں ماتمی ذمہ دعاواں لائیاں سب دیاں دعاواں